test, I better not text or I'll come off desperate. But if I lay down and I play dead and I stay dead, baby you'll get sick of being the monster out of my head, under my bed, thinking something out of my nightmares, standing right there. But if I lay down and I play dead and I stay dead. سلام كبرات تخطيتنا إذا channel انقع نرنايلو مدب سبورت بدحن متساقكم حدث زينة سبورت حزنا لكم قريبنا للام سعرت زيبتكلا مانشستر يونايتد نزانيلو سعرت كام بعلا قسيماتام يونايتد بادو حدا أرسنال لعلى كل 100 مليون باوند وصايتات بمقبار أبقعتام كام نعمي آزيا دلديلا قريباني رام انتاي مقخون تزغبرتو غزي فوصائيم نتعامي زعابي هواف زنبر بوتام حلا ولداتندو زي عبس كوينوم لوم سنبت بفلاياب قدميتن ماكدن ناي فيرست كلاس درجه تصاويتا كبالي كال تكنيكاون تاكتيكاون بقعتم بريسين اب مغباركم اور كيراتم زفت ساعتن قلطافن بفلاي اب دحر عرفتيم زياده ارسناليا تنقصايسام بزخونم تاكساب موداتان وانچا كتبصح تقل ارسنال كاب حنت مقناقنتا غانتا 3 نقطه وسيدا تسفو مجمار غيرالام مانشستر بوغنام نزب تسفازاتو توتيم اب قداماي صوتام حما ركبالام مكنياتوم اب غزي چامبيونا مخفتي صوتام ازيا قداسيتام كم ناي مانشستر زينام كيوصانام تزاز سر أليكس فورغسون راغو تصاوتاي نبر دييغو فورلان زعبا سلطاني سر أليكس فورغسون يزارب صوتام انصار تشيلسي نيروم بشوتوينان مرح نيرنام ورتع زناب يزنن نيروم زناب نت ميدا اطلقيون شتحتحن زبلنا غبروم ابتو وان تيم اب تغير ومبر كوفيلي نيرم تعبا سلطان سر أليكس فورغسون دمام ناباي متيوم دييغو تنسن وعيوم ميدا دما دحنيم سلازن صوتام زياده موچو نكخون نوح ጫማ خدن يلونيم كعسو غريم كتصاوت كلكم حاصير سبايك زلو ጫማ مخدان زياده سلازفتم كم زهلون نفلت نيرم اموداتا غن تزاز فورغسون كم استقبل كيرم ناشتو سبايك زلوم ጫማታት تخدينيم لمدي مسودا فورغسون ناميدا كاتوم ملكتي بونيم نزع عدل كتقملو سلازدلكم لبي بتحواس تهرم يعني رام دحر قرب دقائق ناميدا مساتكم كعسو مصاتنمم ناي بقلا عدل ركبم ميدا غن شتحت سلازنبرم شتت يلم كعسو كارماي كالكون قال عدل شوت ركبم كعسو كرقطاغن اي كالكون ጫማይ كغير بحرقانا بكرنا ميدا كويكم ጫማይ كغير ابزفتن كل اوان فورغسون كابل حوريوني قلطيفنا باي مصيم اتا كغيرا زحتتكو ጫማ ናብ ቦታ ደርበያም قلطيف ድማ اتا نسوز مرصلي ጫማ كم زلبسكم ترداكم دويلو بحرقان ديوغوم بتجمر كيا ጫማ صوتا ود بلنيم انا دما حرايلم نتتئزاز تقبل يوم እዚ ጾታም ንማንቸስተር ዩናይትድ ናይ መወዳእታ ጾታ ይኒሩም ክሳብ ሎሚ ኣብ ልዕል ጾታ ዝወረደ ዝናብ ሜዳ ከምኡውን ቁጥዕ ፍርጉሰን ኣብ እምርዩ ቸልሲ ክልተ ነጥቢ ኸሲራ ተበጊሳ ንዑቲም ኤፍኤ ካፕ ዝዓደመ ቻምፒዮን ዓለም ቸልሲ ብዘይ መሳጥ ምንቅስቃስን ሙሉእ ጾታ ሰለስተ ታርጌት ፈተነ ጥራይ ኣካይዳ ባዶ ተፈላለያ كريستال بالاس منجد تناب توتنهام كساغاغر مخانو زغلط زلوم إبريتشي إزم بلستقلا مقطعتيم أمزجبان إيرام اتخالم كاب حوفات الشيطوم ناو ليفربول كعز كم زكيل زغلط ماركو بهيغن عبلعلو كايسيدوم فاول سريحوم نمند تشيلسي سلازفرسوم تسريزام تغيرهم زاتو تساوت تشيلسي استيواهم ديلابن سانتوسن أمودا صوتا عدلا تبخينوم تشيلسي أميرا نت بمدفع تبقيسام نوتينغهام فورست أبلع بريتفورد سلسة بحدم تعويتام أب جرمن كابز كيدو ناي كلاسيكو درات حركاب زعبي مقانو زنقرلو كلاسيك هامبرغ سنبت 10 شوعة حسم نمبل 20 تنجزيوم أب جرمنايت كتما هامبرغ تساليتوم أب زود دردمام أب صالساي مدرخ زو فرنسا بزقاتو محرقام كاودر استقاليهم ياسفر فيليبسن أب زحل فكرنياتم شمت هاجراوان بسادر بروغرام لمعات حبرات هاجراتم استقبلم إرتراو بيام قرمين تعوات قطالي ماليا زور فرنسا جوناتان ميلان تعوات مبل 21 مدرك زور فرنسا بيلجيما وانتوان آرتن أبال موفي ستار ناتنا إلتسفاتين شامبيون أفريقيا هينوك مولو برهان مكسيكاوي أبال إيساق ديل تيرون زأمسولو سميات تقردم تيم أما بقس حنساز نايزودر استرقبو تقردم تيوم نيروم أبزاني حدم على تولدر بينيام قرماي قطر 21 ماليا كلوب لوبيسيوم أم ببقس حنصاص تركيبوم زحلف عمت نهامبر كلاسيك هولندا وأبال تيم فيزمام ولاف كيجو تعويتلو نيروم نرويجاوي ألكسندر كريستوفن جرمناوي مارسيل سيفيرغن أسترالياوي مارك رينشو توم ب10 ستصادفوم نايزود كروسنز جبطو تقردم ديوم
ናይ ዝሓለፈ ዓመት ቻምፒዮን ኤርትራናት ናይ ተስፋጽን ኣብ ጀርመን ውድድሩ ኣካይዱ ድሕሪ ሓደ ዓመትን 355 መዓልታትን ንፈለማ ግዜ እዩ ነዛ ናይ ሓደ መዓልቲ ውድድር ኢጣልያዊ ጆናታን ሚላን ክዕወተላ እዩ ዝለዓለ ግምት ረኪቦም ንሚላን ተኸቲሎም ድማ ወንትቫን ኣርትን ያስፈር ፊሊፕሰን ካዴን ግሮቭስን ኣርናውድ ዲላይ ጆርዲሚስ ቢንያም ግርማይ ኢሳቅ ዴልቴሮን ቶቢያስ ኣንደርሰንን ድማ ነዛ መድረክ ክዕወተላ ብሕፁነት ካብ ዘቕረቡ ተቐዳደምቲዮም ነይሮም ኣብ መበገስ ሕንጻጽ ካብ ዝተረከቡ 160 ተቐዳደምቲ እቶም 55 ንፈለማ ግዚኦም ኣብ ዝውድር ዝሳተፉ ዝነበሩ እዮም ድሕሪ 21 ኪሎ ሜትር ምጅማር ጾወታ ንኣባል ኢንተር ማርሽም ቤልጂማዊ ድራይስ ዴ ፑተር ንኣባል ኤፍዲጄ ስዊዘርላንዳዊ ጆን ጃኮብስን ፖርቱጋላዊ ኣባል ሙቪስታር ኔልሰን ኦሊቨራን ንኣባል ኪውሰር 6 አይርላንዳዊ ሮሪ ታውሰንድ ዝሓቆፈት ቀዳመይቲ ጉጅለ ተመስሪታ ኣብ 33.5 ኪሎ ሜትር ንዝነበረት ናይ መንጎ ጽበታ ውድድር ሮሪ ታውሰንድ ቀዳማይ ኣትዩ 3 ነጥቢ ወሲዱ ድሬስ ዴ ፑተር ኔልሰን ኦሊቨራን ድማ ኣሶር ሲዕቦን 2 ነጥቢ ወሲዶም ኣብዛ ዓመት ካብ ዝተኻየዱ ናይ ሓደ መዓልቲ ውዳትን እታ ዝበዝሐ ግዜ ናይ መድረኽ ዓወት ዘመዝገበት ናታሊ ፖካቻ ጋንታም ዩኤኢ ኢማራት ሲያም እዛ ጋንታ ኣብዛ ዓመት 14 ግዜ ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድር ተዓዊታ ኣብ 9 ኪሎ ሜትር ዝነበረት ናይ መንጎ ናይ ዓገብ ውድድር ጆሃን ጃኮብ ቀዳማይ ኣትዩ 3 ነጥቢ ወሲዱ ሮሪ ታውሰንድ 2 ድራይስ ዴ ፑተር ድማ 1 ነጥቢ ወሲዱ ኖርዌጃዊ ኣሌክሳንደር ክሪስቶፍ ኣብ ናይ መወዳእታ 12 ተስታፊኡ ኣብ ዝውድር ኣብቶም 10 ምስ ብሉጻት 10 ውድሩ ዛዚሙ ዓባይ ጉጅለም ብጋንታታት ኤሪትሬክን ኣልፔስን ሶዳል ኮክስቴብን ኢማራትስን እናተቐለሰት ንቀዳማይ ጉጅለ ንምግባት ትሰርሓላ ኣብ 129 ኪሎ ሜትር ንዝነበረት ካልእ ቲም ናይ መንጎ ናይ ነጥቢ ውድድር ኔልሰን ኦሊቨራ ቀዳማይ ኣትዩ 3 ነጥቢ ወሲዱ ድራይስ ዴ ፑተር 2 ጆሃን ጃኮብስ ድማ 1 ነጥቢ ወሲዱ ኣብ 142 ኪሎ ሜትር ብሪጣንያዊ ኢኒዮስ መሪሕነት ዓባይ ጉጅለም ኣብ ዝሓዘትሉ ተዓዋት ቀጠልያ ዙር ፈረንሳ ጆናታን ሚላን ካብ ዓባይ ጉጅለ ተሪፉ ኣብ 144 ኪሎ ሜትር ቼክ ሪፐብሊካዊ ማቲያስ ባቴክ ዝርከብኦም 5 ኣባላት ጉጅለም ካብ ዓባይ ጉጅለም በቲኻም ካልእቲ ጉጅለም ምስሪታ እዛ ጉጅለም ድሕሪ 7 ኪሎ ሜትር ብሓባር ምጓዓዛም ብዓባይ ጉጅለ ተዋሒጣም ኣብ ዝውድድር ምስ ክለብ ኣስታና ብምዃን ዝወዳደር ዘሎ ሄኖክ ሙሉ ብርሃን መበል 60 ናይ ዝዓመት ጸወትኡ ኣብ ምክያድ ይርከባሎም ኣብ ዝውድድር ካብ ዘለው 160 ተቐዳደምቲ እቲ ዝበዝሕ ናይ መድረኽ ዓወት ዘለዎ ሜክሲካዊ ኢሳቅ ዴልቴሮ እዩ ዴልቴሮም ኣብዚ ናይ ውድድር ዓመት 9 ናይ መድረኽ ዓወታት ኣመዝጊቡሎም ጆናታን ሚላን 8 ፖል ማግኔር ድማ ብ5 ዓወታት ይኽተልዎም ጾታ ንኽዛዘም 31 ኪሎ ሜትር ምስ ተረፎም ኣብ መንጎ ቀዳሚትን ዓባይ ጉጅለ ዝነበረን ናይ ግዜ ጋግ ናብ 41 ካልኢት ወሪዱ ብጾታ ንኽዛዘም 26 ኪሎ ሜትር ምስ ተረፎም ማቲያስ ባቴክ ቢንያም ግርማይን ዝርከበዋ ጉጅለም ካብ ዓባይ ጉጅለ ጥቂዓም እዛ ጉጅለ ምስ ቀዳሚት ጉጅለም ናይ ደቂቕን 11 ካልኢትን ጋግ ነይርዋ ጾታ ንኽዛዘም 17 ኪሎ ሜትር ምስ ተረፎም ቀዳሚት ጉጅለም ንዓባይ ጉጅለም ናይ 53 ካልኢትን ናይ ግዜ ጋግ ኣንጺፋትላ ጾታ ንኽዛዘም 15 ኪሎ ሜትር ምስ ተረፎም ኢሳቅ ዴልቴሮ ማቲያስ ባቴክን ፖል ማግኔርን ካብ ዓባይ ጉጅለ በቲኾም ጾታ ንኽዛዘም 13 ኪሎ ሜትር ምስ ተረፎም ካብ ቀዳሚት ጉጅለ ዝተረፈም ድራይስ ዴ ፑተር ብዓባይ ጉጅለ ተጎቢጡ ንቀዳሚት ጉጅለ ታድና ዝነበረት ጉጅለ ጾታ ንኽዛዘም 11 ኪሎ ሜትር ምስ ተረፎም ብዓባይ ጉጅለ ተሓዊሳ ጾታ ንኽዛዘም 6 ኪሎ ሜትር ምስ ተረፎም ጋንታታት ኢንተር ማርሽን ኣልፔስን ንቀዳሚት ጉጅለ ሓዊሰን ንቢንያም ፊሊፕሰን ንምዕዋት ንዓባይ ጉጅለ ክዝውራ ጀሚረን ጾታ ንኽዛዘም 3.9 ኪሎ ሜትር ምስ ተረፎም ኣብ መንጎ ቀዳሚትን ዓባይ ጉጅለ ዝነበረ ናይ ግዜ ጋግም ናይ 15 ካልኢት ነይሩ ጾታ ንኽዛዘም 1.7 ኪሎ ሜትር ምስ ተረፎም እቲ ናይ ግዜ ጋግ ናብ 12 ካልኢት ወሪዱ ቀዳሚት ጉጅለም ብዓባይ ጉጅለ ንኽጉበት ኣብ ዝተቃረበትሉ ጾታ ንኽዛዘም 300 ሜትር ምስ ተረፎም አይርላንዳዊ ኣባል ኪውሰር 6.5 አይርላንዳዊ ሮሪ ታውሰንድ ብዝፈጸመ መጥቃዕቲ ንውድድሩ ብ4 ሰዓትን 24 ደቂቕን 6 ካልኢትን ብምዛም ቀዳማይ ኮይኑ ሕንጻጽ ረጊጹ 400 ናይ ዩኤኢ ነጥቢ ድማ ወሲዱ ድሕራ ካብ ዝመጸት ዓባይ ጉጅለ ቤልጂማዊ ኣርናውድ ዲላይ ካልኣይ 320 ነጥቢ ፈረንሳዊ ኣባል ኮክስቴ ፖል ማግኔር ሳልሳይ 260 ነጥቢ ቤልጂማዊ ያስፈር ፊልፕሰን ድማ ራባይ ኣትዩ 220 ናይ ዩኤኢ ነጥቢ ወሲዱ ኣብዛ ውድድር ኤርትራውያን ተቐዳደምቲ ዝሓዘዎ ደረጃ ምስ ንዕዘብን ቢንያም ግርማይ ምስ ዕውት ብተመሳሳሊ ግዜ ሻምናይ ደረጃ ብምሓዝን 100 ነጥቢ ክወስድ እንከሎ ናትናኤል ተስፋጽዮን ድማ መበል 24 ተርታ ብምሓዝ 16 ነጥቢ ወሲዱ ቻምፒዮን ኣፍሪቃ ሄኖክ ሙሉ ብርሃን ካብ ዕውት መድረኽን ብ2 ደቂቕን 27 ካልኢትን ድሕሩ መበል 160 ተርታ ሒዙ ውድድሩ ዛዚሙ
عوت مدرخ روريتاو سندم مبل 25 عوت هامبر كلاسيك كوينوم كلبو كيوسر 6.5 دما مبل كلتم 5 ناي بروفيشنال عوتام صنبيلام قصال وددر بنيام كرماي ابتني 5 معالتات عمر زلؤم رنوي تور كخونيوم ቻምፒዮን ኤርትራም አባል ጃፓናዊት ጋንታ JCL ኦኪዮናሆም ዘራይ ዓዲ ሙሳ ክሳተፎ ዘቀኒ ዙር ቼክ ሪፐብሊክን ሰንበት 17 ሓሰን ረብዓይ መድረኹም መጋረጁ ዓጽዩ ኣብዛም ዘዘሚት መድረኽ ተቀለደንቲ 179 ኪሎ ሜትር ዝረከታ ውድድርዮም አካይዶም ነዛ መድረኽ ጀርመናዊ ያነስ ፔተር ቀዳማይ ኮይኑ ተዓዊቱላም ቤልጂማውያን ቻን ኤዲቴ ብሩክስን ጁኒየር ሌሴርፍን ድማ ካልኣይን ሳልሳይን ተርታሒዞም ሕንጻጽ ረጊጾም ቻምፒዮን ኤርትራ ናሆም ዘራይ ዓዲ ሙሳም ብ24 ካሊ ድሕሩ መበል 10 ተኸልተ ተርታሒዞም ውድድሩ ዛዚሞም ንዙር ቼክ ቤልጂማዊ ጁኒየር ሌሴርፍ ቀዳማይ ኮይኑ ተዓዊትሉም ቻን ኤዲቴ ብሩክስን ብ7 ካሊ ድሕሩ ካልኣይ ኢጣልያዊ ኣባል JCL ኣሌክሳንድሮ ፋንቼሉ ድማ ብ8 ካሊ ድሕሩ ሳልሳይ ተርታሒዞም ናሆም ዘርኣይ ኣብ ናይ ግዜ ውድድር ካብ ዕውት ናይ ውድድር ብደቂቕን 32 ካሊትን ድሕሩ መበል 14 ተርታሒዞም ውድድሩ ዛዚሞም بنتبيم جونيور لسيرفم ب49 نتبيم قداماي كوين كعوتن كلهم نهم زراي عبد موسى ب10 تخلت نتبيم بال 10 شمونت ترتحزوم بغانتام ريد بول بورا قدامي تخوينا كعوتن كلام جاباناويت غانتا JCL دما بسلسته كاري دحرا كال اي ترتحزام ودرازازيمام I better not text or I'll come off desperate. مدبنا كسع مودات بمكتالكم دقيمنا ندامسجنام أبزق قتل فينا كسام نرخب كم تلمود لايك شير سبسكرايب بمكبر هلاونتكم من دقفكم نايفلينا ندابلنام لوم زدالنا تحسطو أبزن زازم سلام